یار اس کوں کوئی مسئلہ ہے، پتہ نہیں کیوں ٻیٹھی ہے۔ اے وی یار بیمار ہے بھاویں۔ ہک لڳدے وی یار بیمار ہے۔ جی السلام علیکم، میں ہاں ملک عقیل تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل ملک عقیل آفیشل۔ میرے چینل کوں سبسکرائب کر گھنو اور گھنٹی والا بٹن دبا ݙیوو۔ اڄ مزیدار تے نواں ولاگ کرݨ سٹارٹ۔ اڄ دی جتنی وی روٹین ہوسی یکی وار تہاݙے نال شیئر کریسوں۔ یار اڄ دا ویدر چیک کرو، ٻہوں ہی آؤٹ کلاس۔ تے اڄ دی یار جتنی وی روٹین ہوسی یکی تہاݙے نال شیئر کریسوں، جتنا وی ماحول ہوسی۔ اڄ دا ولاگ ٻہوں ہی یار مزیدار تھیوݨ والا ہے، سارے چینل کوں سبسکرائب۔ یار تساں سوچیندے پئے ہوسو جو اتھاں میں کیوں آیا کھڑاں۔ ویور اس ویلے اتھوں پوے ناکا۔ پرلا کھل ہے نا، اس وچ ویور اڳاں پاݨی ویندا رہندے۔ پر او ناکا پوے اتھوں پاݨی ترٹے، وت انوں ساݙی کݨک کھڑی ہوئے، اس وچ پاݨی آئے۔ یار او سوچیندے پئے ہیں کہ پاݨی ولا آسی تے ولا اتھوں ترٹ ویسی۔ اتھاں نا ویور تھوڑی ہک سیٹنگ کریسوں کل، او وی تہاکوں انشاءاللہ ݙکھیسوں۔ یار او کیشے ٻیٹھی ہے، تہاکوں میں زوم کر کے ݙکھاواں۔ یار سنڄاݨی وے، میں سنڄاݨی آں نا۔ اے ہے وے یار ٻلی۔ یار اے اتھاں کیوں ٻیٹھی، ݙیکھ ویندے ہیں، ݙیکھ کیوں ٻیٹھی ہے، ݙیکھ ݙیکھ۔ بس یار ویندے پئے ہیں۔ تک تو ٻیٹھی ہے دلیری کر کے۔ اے ݙیکھ کیوں ٻیٹھی ہے؟ یار کوئی رولا تاں ہے، ٻیٹھی ہے۔ چیک کرو یار ٻلی، کوئی مسئلہ تاں ہے اس نال ہی۔ یار اس کوں کوئی مسئلہ ہے، پتہ نہیں کیوں ٻیٹھی ہے۔ اے وی یار بیمار ہے بھاویں۔ ہک لڳدے وی یار بیمار ہے، تاں ٻیٹھی ہے۔ نہیں تے یار جیڑھی اے ٻلیاں ہوندیاں نا وی یار مل ویندیاں۔ ہݨ وی یار ملی ویندی ہے، اس کوں کوئی نہ کوئی مسئلہ ہے۔ دلیری ٻہوں آئی، ٻیٹھی رہی ہے۔ پچھے جیڑھے میں ݙرائی ہے تے ملی ہے نا تے ٻیٹھی رہی ہے۔ نہ تے یار کجھ ٻلیاں ہوندیاں جیڑھیاں یعنی کہ مل ویندیاں۔ گھر پہنچ ڳئے وی یار، چاہ پیوݨی ہے تے پیوے سر، شرط اے ہے کیونکہ یار چاہ میں کیتی جھوٹی ٻیٹھاں۔ جھوٹی پیوݨی ہے تاں ست پیسے۔ چیک کر گھنو۔ یار ادھی پیالی پیتی ٻیٹھاں۔ ادھی بچ ڳئی، کہیں وی یار پیوݨی ہے تاں ست بسم اللہ۔ تھی جھوٹی ڳئی۔ ویور سورج غروب تھی چکا ہے تے ہݨ تاں چن نظر آندا پئے۔ بالکل ہی ویور سورج غروب ہو چکا ہے۔ ٹائم تھیندا پئے شام 7 دا۔ تے ویور امید ہے اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳا ہوسی۔ اگر اڄ دا ولاگ تہاکوں ساݙا اچھا لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ تے اڄ دے ولاگ تے شارٹ ہے، انشاءاللہ کل پوری ݙیہاڑ the routine share کریسوں۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے انشاءاللہ کل نویں ویڈیو نال ملسوں۔ تب تک لیے اللہ حافظ۔